أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر له وارحمه مرحوم عبد الرحمن حاج نور الله مرقده. واعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله وعسله بالماء والثلج والبرد ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس. وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه. وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم.
إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون
هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أحد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يصرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم جددوا إيمانكم ونظروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وزد وبارك عليه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول للحديث العميم مولاي صل وسلم
لم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحال لا باسم منتقم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة ربي يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجاء غير منعكس لديك واجعل حساب بغير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وذل الصحب صلاة منك دائمة على النبي بمن هل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرنا حتى عذابا للباني ريح الصبا وأطراب العيسى للعيس بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم اغفر له وارحمه مرحوم أبينا عبد الرحمن نور الله مرقده واعف عنه وعافيه وأكرم نزله ووسع مدخله واعتله بالماء والثلج والبرد ونقيه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات يا قاضي الحاجات حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا റഹ്മാനും റഹീമുമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജസയ്യിദായ അല്ലാഹ് പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുസവിധത്തിൽ പോയി ആദരവായ സലാം സമർപ്പിച്ചുകൊണ്ട് പരിശുദ്ധ ഖുർആൻ പരിശുദ്ധ റൗദ ഷരീഫിൽ സമർപ്പിച്ചുകൊണ്ടുള്ള ഈ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ടല്ലാഹ് ഞങ്ങളുടെ വന്യ പിതാവ് മർഹൂം അബ്ദുറഹ്മാൻ നവ്വറല്ലാഹു മർഖദ അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ പ്രിയ സഹോദരൻ ഷഫീഖാന്റെയും ഷഫ്നാത്തയുടെയും വന്യ പിതാവ് പ്രിയപ്പെട്ട ഷഹരിയത്തയുടെ വന്യ പിതാവായ അബ്ദുറഹ്മാൻ നവ്വറല്ലാഹു മർഖദ ആ ഉപ്പ ഞങ്ങളിൽ നിന്നും വിട പറഞ്ഞിട്ട് മുഹറം 8 11 ആണ്ട് തികയുകയാണ്. അല്ലാഹുവേ, ആ വഫാത്തിൻ്റെ ആണ്ട് പൂർത്തിയായപ്പോൾ ആ ഉപ്പാക്ക് വേണ്ടി ഞങ്ങൾ കുറച്ച് സമയം ചെലവഴിക്കുന്നത് അത് ലോകത്തിൻ്റെ നേതാവ് ഷഫാഅത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങളെ കൈപിടിച്ച് സ്വർഗത്തിൽ കൊണ്ടുപോകേണ്ട സയ്യിദുൽ വജൂദായ ആരംഭപ്പൂവായ മുത്തിരും മുത്തായ സയ്യിദുൽ വജൂദ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുഹദറത്തിൽ വെച്ചുള്ള ദുആ. അല്ലാഹുവേ, 1000 ഇരട്ടി പ്രതിഫലമായി ഞങ്ങളുടെ പിതാവിൻ്റെ ഖബറിലേക്ക് ഈ മജ്ലിസിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ സ്വർഗമാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ നൂറാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളോടൊപ്പം ജന്നാത്തുൻ നഈമിൽ ഞങ്ങൾക്കെല്ലാം ഒന്നിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഒരു ബുദ്ധിമുട്ടും ആ വീട്ടിൽ നീ നൽകല്ലേ അല്ലാ. ഉപ്പാക്ക് സന്തോഷം നൽകണേ അല്ലാ. മക്കൾ ചെയ്യുന്ന നന്മകൾ അല്ലാഹുവേ അതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാ. അവിടുത്തെ സഹധർമ്മിണിയായ ഞങ്ങളെ പ്രിയപ്പെട്ട വന്യമാതാവ് ആ ഉപ്പയ്ക്ക് വേണ്ടി ഓതിയ ഖുർആനും ദിക്റുകളും മക്കളെല്ലാവരും ഓതിയതും പരിശുദ്ധ മദീനയിൽ പ്രതിനിധിയായി വിനീതൻ നിന്നുകൊണ്ട് ഓതിയതും അത് കേട്ട് ഓതിയവർക്കും റബ്ബേ ബറക്കത്ത് ചെയ്യുന്നതോടൊപ്പം ആ ഓതിയ ഹദിയകളെല്ലാം
മുത്തുനബി തങ്ങളുടെ ദർബാറിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട കരങ്ങളാൽ ആ ഹദിയകളെല്ലാം മുപ്പയുടെ ഖബറിൽ എത്തിക്കണേ അല്ലാ. നീ എത്തിക്കണേ അല്ലാ. നീ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ. ഖബർ നീ സ്വർഗ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നീ ഖൈറും ബറക്കത്തും റാഹത്തും നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ പ്രിയപ്പെട്ട വന്യപിതാവിൻ്റെ മക്കൾക്കും മരുമക്കൾക്കും ചെറുമക്കൾക്കുമെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരുടെ ജീവിതത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവരുടെ സമ്പത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവരുടെ പാർപ്പിടത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവർ യാത്ര ചെയ്യുന്ന വാഹനത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവരിറങ്ങിത്തിരിക്കുന്ന മേഖലകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവർ ചെയ്യുന്ന ജോലിയിലും അവർ പ്രവർത്തിക്കുന്ന എല്ലാ കാര്യങ്ങളിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവർ കഴിക്കുന്ന ഭക്ഷണത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവർ ചെയ്യുന്ന അമലുകളിൽ ഇബാദത്തുകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരുടെ ദുആക്ക് നീ ഇജാബത്ത് നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസ് പരിശുദ്ധ മദീന മുനവ്വറയിൽ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ ഹദറത്തിൽ വെച്ച് നടക്കുമ്പോൾ മുത്തുനബിയോടുള്ള ഇഷ്ട് കൊണ്ട് അവിടത്തോടുള്ള ഇഷ്ക് കൊണ്ട് പടച്ചവനെ മനസ്സിനെ മദീനയിലേക്ക് ചേർത്ത് വെച്ചുകൊണ്ട് പടച്ചവനെ ഹൃദയം മദീനയിലേക്ക് ചേർത്ത് വെച്ചുകൊണ്ട് ആമീൻ പറയുന്നവർ അവരുടെ മനസ്സിലെ മുറാദുകൾ എന്തൊക്കെയാണോ റബ്ബേ ഈ മജ്ലിസ് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് ഇന്ന കാര്യങ്ങൾ നേടിക്കിട്ടണമെന്ന് ആഗ്രഹിച്ചുകൊണ്ട് എന്തെല്ലാം ഉദ്ദേശം മനസ്സിൽ വെച്ചാണോ ആമീൻ പറയുന്നത് അവരുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസുലാക്കി മദീന മുനവ്വറയിൽ നിന്ന് കരുതി ദുആ ചെയ്യുന്ന ഫലം നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ദാമ്പത്യ ജീവിതത്തിൽ മക്കളിൽ മരുമക്കളിൽ ചെറുമക്കളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ മക്കളുടെ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ എല്ലാ പെൺമക്കൾക്കും ആൺമക്കൾക്കും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവർക്ക് നാഫിയായ ഇൽമു നൽകണേ അല്ലാ. ഓർമ്മ ശക്തി നൽകണേ അല്ലാ. കൂർമ്മ ബുദ്ധി നൽകണേ അല്ലാ. ഹിഫ്ള് നൽകണേ അല്ലാ. സാലിഹീങ്ങളെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരിറങ്ങിത്തിരിക്കുന്ന എല്ലാ മേഖലകളിലും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പഠനത്തിൽ പുരോഗതി നൽകണേ അല്ലാ. ഹിഫ്ള് നൽകണേ അല്ലാ. ഒരു പൈശാചികമായ ഷെറിലും മക്കളെ നീ പെടുത്തല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ അവരെല്ലാം നല്ല മേഖലയിലെത്തിക്കണേ അല്ലാ. അത് ജോലിയാണെങ്കിലും പഠനമാണെങ്കിലും ജീവിതമാണെങ്കിലും ഖൈറായ ലക്ഷ്യസ്ഥാനത്ത് എല്ലാ മക്കളെയും നീ എത്തിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഷഹ്രിയാത്താൻ്റെ മക്കൾക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഇൽമിനു വേണ്ടി പുറപ്പെട്ടവർക്കും ഇൽമു പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നവർക്കും ഖുർആൻ പഠിക്കുന്നവർക്കും എല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. റബ്ബേ ഇൽമു പഠിക്കാനിറങ്ങിയ പ്രിയപ്പെട്ട പൊന്നുമോൾക്ക് നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകി ശാരീരികമായ മാനസികമായ എല്ലാ പ്രയാസങ്ങൾ രോഗങ്ങൾ വിഷമങ്ങൾ മാറ്റി എനിക്ക് പഠിക്കണമെന്നുള്ള ധീരതയോടുകൂടി ഒന്നും വകവെക്കാതെ ഇൽമു തേടി നല്ല രൂപത്തിൽ പഠിച്ച് ഉന്നത വിജയം നൽകി എല്ലാവരേക്കാളും വലിയ സ്ഥാനം ലഭിക്കാൻ അവർക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പൊന്നുമോക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഷഫീഖാക്കും മക്കൾക്കുമെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ആരോഗ്യവും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. അവരിറങ്ങിത്തിരിക്കുന്ന മേഖലകളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ വലിയ പദവിയിലെത്തിക്കണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് ഷഫ്നാത്തയുടെ ശാരീരികമായ മാനസികമായ രോഗങ്ങൾ പ്രയാസങ്ങളെല്ലാം നീ മാറ്റണേ അല്ലാ. ഉന്മേഷം നൽകണേ അല്ലാ. ആ സഹോദരിയുടെ ശരീരത്തിലുള്ള എല്ലാ രോഗങ്ങളും ഷർറുകളും മാറ്റി മുത്തുനബി തങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഷിഫാ നൽകണേ അല്ലാ. ആജിലായ കാമിലായ ഷിഫാ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അവരുടെ മക്കളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. വിദ്യാഭ്യാസത്തിലും ജീവിതത്തിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. മക്കളിൽ ആഫിയത്തും ആരോഗ്യവും നൽകണേ അല്ലാ. ഷഫ്നാത്തയുടെ ഭർത്താവിനും നീ ആഫിയത്തും ആരോഗ്യവും അവരുടെ ജോലിയിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഒരു സിഹറിലോ ഒരു ഷെറിലോ ഒരു കണ്ണേറിലോ നീ പെടുത്തല്ലേ അല്ലാ. ആ വീട്ടിനും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അതുപോലെ ഞങ്ങളുടെ പ്രിയ സഹോദരൻ റഫീഖാക്കും കുടുംബത്തിനും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ കുഞ്ഞു മക്കൾക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ആഫിയത്തും ആരോഗ്യവും റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാ. നീ നൽകണേ അല്ലാ. നീ നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഒരു തരത്തിലുള്ള ബുദ്ധിമുട്ടുകളും നീ ആ കുടുംബത്തിന് നീ നൽകല്ലേ അല്ലാ. റബ്ബേ ജോലിയിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. സർവ്വ മേഖലകളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ അവിടുത്തെ സഹധർമ്മിണിയായ പ്രിയ സഹോദരിക്ക് നീ ആഫിയത്തും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ നിലക്കുമുള്ള ഹെൽത്ത് നീ നൽകണേ അല്ലാ. അവരുടെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാ. ആരോഗ്യം നൽകണേ അല്ലാ. സിഹത്ത് നൽകണേ അല്ലാ. അവരുടെ കുടുംബത്തിലും നീ ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ റബ്ബേ ഷഫീഖാൻ്റെയും ഷഹ്രിയാത്തയുടെയും കുടുംബത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. എല്ലാവർക്കും നീ ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാ. ഷഹ്രിയാത്തയുടെ മാതാവിനും അല്ലാഹുവേ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. മാതാപിതാക്കൾക്ക് നീ ലോകവും നീ ഖൈറിലാക്കണേ അല്ലാ. അവരുടെ മക്കൾ മരുമക്കൾ ചെറുമക്കൾ എല്ലാവർക്കും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ അഹ്ബാബീങ്ങൾക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. പ്രത്യേകിച്ച് അഹ്ലുസുഫക്കാർ ഓരോ മാസവും പരിശുദ്ധ മദീനയിലേക്ക് സ്വദഖ നൽകുന്നവർ അവർക്കെല്ലാം നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് നീ അവർക്ക് നീ നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ഓരോ ദിവസവും റബ്ബേ ഞങ്ങൾ നൽകുന്ന സ്വദഖ പരിശുദ്ധ മദീനയിൽ ചെലവഴിക്കുന്ന ഓരോ സ്വദഖയുടെയും ഹദിയയുടെയും ബറക്കത്ത് റബ്ബേ അഹ്ലു സുഫയിൽ ചേർന്ന എല്ലാവർക്കും നൽകി
അതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ബലാ മുസീബത്തിൽ നിന്നും നീ കാവൽ നൽകണേ അല്ല. സമ്പത്തിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ല. റിസ്ഖ് വിശാലത നൽകണേ അല്ല. പടച്ചവനെ നീ ഖൈറും ബറക്കത്തും റാഹത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ല. അല്ലാഹുവേ, ഞങ്ങളാക്കി ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് നീ ആഫിയത്ത് നൽകണേ അല്ല, ആരോഗ്യം നൽകണേ അല്ല, ദീർഘായുസ് നൽകണേ അല്ല. പ്രത്യേകിച്ച് ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മർഹൂം നബീന അബ്ദുറഹ്മാൻ നവ്വറല്ലാഹു മർഖദ, ആ ഉപ്പയുടെ പ്രിയ സഹധർമ്മിണിയായ ഞങ്ങളുടെ മാതാവ്, നീ ഹിമ്മത്ത് നൽകണേ അല്ലാ, നീ ആരോഗ്യവും ആഫിയത്തും ദീർഘായുസ്സും നൽകണേ അല്ലാ. എല്ലാവർക്കും മഖബൂലും മർലിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാനും ധാരാളം ഉംറ ചെയ്യാനും മദീന സിയാറത്ത് ചെയ്യാനും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.